سر شينهن ڪيڏارو، داستان پهريون. هاڻي ڪيڏارو مان ته مراد هي هوندي آهي ته جيڪا جنگ وارو ماحول هجي ان ۾ جيڪا شاعري ٿي وڃي ان کي ڪيڏارو چئبو آهي ته هاڻي اهو وري سر شينهن ڪيڏارو ته شينهن ڪيڏارو ته هن ۾ وري شينهن جي جنگ جو ذڪر آهي ان ڪري هن جو نالو شينهن ڪيڏارو پيل آهي. هن سر ۾ پنهنجو اوچ نيچ جو فرق جيڪو مختلف جانورن پکين جي عادتن کي نظر ۾ رکي ڏاڍو سٺي نموني سان سمجهايل آهي، جنهن مان سالڪ کي سٺي صحبت ڪرڻ ۾ مدد ملي ٿي ته هن کي انهي شيء جو ٿئي ٿو صحبت ڪنهن سان ڪجي ڪيئن ڪجي اهڙي قسم جو هي ان ۾ موضوع ڀريل آهي. مٿي جنهن مدار، کانڌ تنهن جو تڪيو، پاڻ اوچو عادت نيچي، سينهان اي پروار، ڪر ڪيسر جو جوهار، ڏٺي جنهن ڏارت لهي. چئي ٿو مٿي جنهن مدار، جنهن جي مٿي تي مدار آهي، جوابداري آهي، کانڌ تنهن جو تڪيو، سهپ، کانڌ سهپ، تنهن جو تڪيو، تنهن جو تڪيو، تنهن جي جاء، تنهن جي عادت جيڪا آهي سا آهي سهپ. معنيٰ جنهن تي جوابداري هوندي، انهيء کي سهپ کان ڪم وٺڻو آهي. پاڻ اوچو، عادت نيچي. پاڻ اوچو آهي، پر هن جي عادت جيڪا ته سادي آهي. سينهان اي پروار، شينهن جو اهو دستور آهي. ڪر ڪيسر جو جهار، ڏٺي جنهن ڏارت لئي. چئي ٿو انهيء ڪيسر جو ۽ شينهن جو جهار ڪر، ان جو سلام ڪر، ان جي ساراهه ڪر. ڏٺي جنهن ڏارت لئي. جنهن جي ڏسڻ سان يا جنهن جي صحبت سان ڏارت، ڏارت معنيٰ بک، لهي. هاڻ ان مان بک مان مراد بک به آهي، پر ڪنهن کي ڏسڻ سان ماڻهو جي سڌ پوري ٿئي، ماڻهو سمجهي ته ها برابر ڪنهن چڱي شيء سان ملاقات ٿي يا ڪنهن چڱي شيء کي ڏٺو ته اهو آهي مقصد. موران ماٺو نه ٿئي، تازي جو توڙان، هاٿي جي هيڻو وهي ته گهڻ ملهو گهوڙان. موران ماٺو نه ٿئي، اصل مور اصل ماٺو ڍرو نه ٿئي، تازي جو توڙان، جيڪو تازي معنيٰ تکو، تازي گهوڙو جيڪو هوندو آهي، گهوڙو کي تازي چوندا آهن، جيڪو تکو هلندو آهي انهيء ڪري تازي جو توڙان جيڪو اصل کان تکو آهي، سو موران ماٺو نه ٿئي، اصل ڍرو ڪونه ٿيندو. هاٿي جي هيڻو وهي ته گهڻ ملهو گهوڙان. هاٿي ڀلي جيڪڏهن هيڻو، ڪمزور، ٿو هلي، آهستي ٿو هلي ته به گهوڙي کان جيڪو آهي سو گهڻ ملهو آهي، معنيٰ انهي کان وري به گهوڙي کان هن جي قيمت وڌيڪ آهي. ڇوٽيء نريء، مک ٽيء تريء، ڇوٽو ڪيهر پاڻ، گجي ته گينور هڻي، ٻيا مرون آسان. ڇوٽيء نريء، مک ٽيء تريء. هاڻي ان جي ڪيهر جي ان جي شينهن جي جيڪا اسان ٻڌائي پيو ته ان جي نري جيڪا آهي سا چوٽي نريء وارو معنيٰ هي قد جو ڇوٽو هوندو آهي ته اهو ائين هوندو آهي ته هن جي جيڪا نري جيڪا هي ٽنگن جي جيڪا آهي معنيٰ گوڏي ۽ پير جي تائين جيڪا آهي نري جيڪا آهي اهو هڏو جيڪو آهي اهو هن جو ڇوٽو هوندو آهي ننڍو هوندو آهي. مک ٽيهه تريء، هن جي وري پير جي جيڪا تري هوندي آهي اها وري موڪري هوندي آهي. ڇوٽو ڪيهر پاڻ، هي ڪيهر شينهن جيڪو آهي سو پاڻ وري قد ۾ ڇوٽو آهي. گجي ته گينور هڻي، گجگوڙ ڪري ته هي گينور معنيٰ هاٿي، هڻي معنيٰ هن کي ڊيڄاري. ٻيا مرون آسان، ٻيا جيڪي مرون جهنگل جا جانور اهي هن جي لاء آسان آهن، ڪيڏي مهل به دل چيس ڪنهن کي به شڪار ڪري. انهيء لاء ڪو مسئلو ڪونهي. سئين سئين مڙئي سيارڙا، جنبو جاڳر ڪن، ڪيهر ڪن نه اڍڪي، ڊاهي نه ڏجي تن. گدڙ مر گرن، سينهن نه ڌيڄو دل کي. سئين سئين مڙئي مڙئي سيارڙا، مختلف جانور، ننڍا وڏا، جيڪڏهن سئين سئين سون جي تعداد ۾ گڏجي جنبو جاڳر ڪن، جنبو اهي جيڪي معنيٰ گدڙ وغيره جاڳر ڪن، پاڻ ۾ گڏجن، گڏجي ڪري سوچين ته هاڻي هن کي شينهن تي ٿا حملو ڪريون. ڪيهر ڪن نه اڊڪي، ڊاهي نه ڏجي تن. پر هن ڪيهر جي ڪن تي به ڪن به ڪونه جهڙو کڙو ڪري، ڊاهي نه ڏجي تن، انهن کان جيڪو آهي سو ڊڄي ڪونه ٿو، انهن کان ڪنهن قسم جو هن کي خوف نه ٿو ٿئي، ڀلي هو سون جي تعداد ۾ هجن. گدڙ مر گرن، اهي گدڙ ڀلي پيا کيکڙاٽ ڪن، سينهن نه ڌيڄو دل کي، شينهن جي دل کي ڌيڄو ڪو ڊپ ٿئي ئي ڪونه. ڪرهو ڪيهريا، پسو واگهه ولاڙيو، ٻيٽو ٻاپ ملان، ذرو ضايع نه ڪري. ڪرهو ڪيهريا، انهي ڪيهر جو شينهن جو ڪرهو ٻچو پسو، ڏسو، واگهه ولاڙيو، اهو واگهه چيتو ولاڙيو معنيٰ هاڻ ڪاوڙيو آهي، ڏمريو آهي. ٻيٽو ٻاپ ملان، هي پٽ ٻاپ پنهنجي پيء کان ملان ذرو ضايع نه ڪري. انهيء جيڪا پڻس ۾ جيڪي خوبيون آهن، انهن ۾ مان هيء ڪو ذرو ڪو ضايع نه ٿو ڪري، ڪا گهٽ هن ۾ ڪانه ٿو ڪري. جيڪي پڻس واريون جيڪي عادتون آهن، هي سڀ اهي شيون پوريون ٿو ڪري. ٻيٽو ٻاپان وترو، ڪرهو ڪيهر جو پس. آپ ڇپاوڻ، پر مارڻ، ذات سينهان جي جس. جتي لڳي دمامن دس، اتي مٿي اڙين اسري. ٻيٽو ٻاپان وترو، هي پٽ جيڪو آهي سو پيء کان به وترو آهي، انهيء کان وڌيڪ آهي. ڪرهو ڪيهر جو پس، انهيء ڪيهر جو ڪرهو، انهيء جو ٻچو ڏس. آپ ڇپاوڻ، پر مارڻ، هي پنهنجو پاڻ کي جيڪو آهي سو ڇپائي ٿو، لڪائي ٿو. پر مارڻ معنيٰ پرائي کي يعني غير کي جيڪو آهي سو مارڻ. ذات سينهان جي جس، انهيء شينهن جي ذات جو اهو دستور آهي، انهن کي شاباس هجي، جيڪو انهن جو اهو اصول آهي ته پر مارڻ. آپ ڇوائڻ، پنهنجن کي بچائڻ، پر کي مارڻ. جتي لڳي دمامن دس، اتي مٿي اڙين اسري. جتي لڳي دمامن دس، دمامن جو دس معنيٰ دهلن جو دس، واڄو، معنيٰ جتي لڙائيء جو بغل وڄي، معنيٰ جتي ڪو هن کي آهي ته ڪٿي هاڻ ڪو جانورن سان جهيڙو ٿي پيو آهي، هاڻ جهيڙو هن کي ڳچي ۾ اچي پيو آهي ته اتي جيڪو آهي سو هي گهٽ نٿو ڪري، اتي مٿي اڙين اسري. هاڻ اڙي جيڪو آهي سو چئبو آهي تلوار جي نوڪ کي ته چئي ٿو انهن معنيٰ ڪهڙي به صورتحال هجي هي اتي جيڪو آهي سو انهي تراڙ جي نوڪن تي به چڙهي وڃڻ لاء تيار هوندو ڀلي هن کي ڇا به ٿي پئي هو ڊڄي ڪونه ٿو. اها ڪيسر جي ڪار جيئن هاٿيء کي هٿ هڻي جي ويهين واڳين ويڙهيو توء لانجهو ڪيم نهار قلعي وير قرار ريء قلعي ٿئي قهرو. اها ڪيسر جي ڪار يعني ڪيهر جي جي ڪار آهي، ان جي عادت آهي، اهو ان جو ڪرتب آهي، جيئن هاٿيء کي هٿ هڻي. هي جهيڙو ڪندو هاٿيء سان معنيٰ پاڻ کان وڏي جانور سان معنيٰ هلڪي سلڪي جانور کي هي جيڪو آهي سو نهاري به ڪونه پر هي هاٿيء کي هٿ هڻي معنيٰ ان سان جهيڙو ڪبو هاٿيء سان يا اڃا به ڪونهي ڪا ڪو وڏو طاقتور جانور هجي. جي ويهين واڳين ويڙهيو، توء لانجهو ڪيم نهار. جي ويهين واڳين، واڳيون معنيٰ واڳون رسا، جيڪو جيڪڏهن ويهن رسن ۾ به هي ويڙهيو پيو هجي، ٻڌو پيو هجي، توء لانجهو ڪيم نهار، ته به هن کي ڪمزور نه سمجهجئين. قلعي وير قرار، جنهن مهل جنگ جو ماحول آهي، جنگ واري حالت آهي ته اوڏي مهل هي قرار آهي، ڪرڙو آهي، سگهارو آهي. ريء قلعي ٿئي قهرو، جيڪڏهن جنگ ناهي، قلعو ڪونهي، معنيٰ جنگ ناهي، جهيڙو ڪونهي ته هي قهرو معنيٰ ڪاهل، سست ٿيو ويٺو آهي. اهو ڪيهر جو ڪم، جيئن هاٿيء جو هڏ گهري. نهوڙي ناڀن سين، دمائيس نه دم، قلعي وير قدم، کوڙي پر کڻي نهين. چئي ٿو، اهو ڪيهر جو ڪم، اهو ڪيهر جو يعني شينهن جو ڪم آهي، ڪمال آهي، جيئن هاٿيء جو هڏ گهري. هي هاٿيء جو هڏ ٿو گهري، معنيٰ هاٿيء جو گوشت هن کي کپي يا هاٿيء سان هن جو جهيڙو آهي. نهوڙي ناڀن سين، دمائيس نه دم. نهوڙي، زور سان جهلي، ناڀن سين، پنهنجي چنبن سين، دمائيس نه دم، معنيٰ هن کي ساهه به کڻڻ ڪونه ٿو ڏئي. قلعي وير قدم، کوڙي پر کڻي نئي. جنهن مهل جهيڙو ٿو ٿئي، جنگ ٿي ٿئي ته انهي مهل هي پنهنجو قدم جيڪو انهي مهل تي قدم پنهنجو کوڙي ٿو، پر کڻي نئي، معنيٰ انهي کي وري پوئتي نه ٿو ڪري. ڪيهر ڪوڙيء لڳ، جو هاٿيء جو هڏ گهري. پسي وڏو وڳ، جنبو جم جوهاريء. ڪيهر ڪوڙيء لڳ، ڪيهر کي پنهنجي سيني سان لڳ، جو هاٿيء جو هڏ گهري. جنبو جيڪو معنيٰ سگهارو آهي، جيڪو هاٿيء جو، هاٿيء جهڙي سگهي جانور جو هڏ ٿو گهري. معنيٰ هي جهيڙو جيڪو آهي سو ڇوٽي موٽي سان ڪونه ٿو ڪري، وڏي سان جهيڙو ٿو ڪري. پسي وڏو وڳ. پسي وڏو وڳ، جنبو جم جهاري. انهن گدڙن جو وڏو وڳ ڏسي معنيٰ سمجهي ته اهي ججها آهن. جم جهاري معنيٰ انهن جي ساراهه نه ڪجئين، انهن جي خيال ۾ نه آڻجي، متان سمجهي ته هاڻي اهي ججها آهن، هاڻي انهن جي آسري تي تون ڪيهر سان، شينهن سان ڪو جهيڙو جوٽي ويهي رهين، ائين نه ڪجئين. ڪرها ڪيسريا، وريو ماهيين بکيو، لاهي هام هيان، جنبو جم جهاري. ڪرها ڪيسريا، اي ڪرها ڪيسريا، اي ڪيسر جا شينهن جا ٻچا، ڪرها، وريو م آهين بکيو، تون بکيو موٽيو آهين، لاهي هام هيان، متان همٿ هاري، جنبو جم جهارين، متان تون پنهنجي همٿ ڇڏين ۽ جنبو اهي جيڪي گدڙ ۽ جيڪي هلڪا سلڪا جانور انهن کي پيو جهارين، انهن جي پيو ساراهه ڪرين يا انهن کي پيو خيال ۾ آڻين، سمجهين پيو ته ڪا وڏي شيء آهن. جنبو نه جهونجهار، سينهن وڏي جي ست سين. وکو ويرين ويڙهيو، توء هٽاري هٽائي هزار. ڪيسر قلعي وار، ٿو گس نهاري گينورين. جنبو نه جهونجهار، جنبو جيڪي گدڙ جيڪي آهن سي انهن کي جهونجهار، انهن کي بهادر ڪونه چئبو. سينهن وڏي جي ست ٿي. شينهن جيڪو آهي سو پنهنجي وڏي ست سان، پنهنجي طاقت سان آهي. وڪو ويرين ويڙهيو. هي وڪو، هي بهادر، ويرين دشمنن ويڙهيو آهن کي اچي قابو ڪيو اٿن. توء هٽائي هزار. پوء به اهي هزار جيڪي آهن سي انهن کي هٽايو ڇڏي، انهن کي ڀڄايو ڇڏي. ڪيسر قلعي وار، ٿو گس نهاري گينوري. جنهن مهل هي قلعي جو جهيڙي وارو ان جو خيال ٿو ٿئي ته هي ڪيسر، هي جيڪو شينهن آهي، ٿو گس نهاري گينوري. ته هي جينورن جا، انهن هاٿين جا يا اهڙا ٻيا سگها جانور انهن جا گس پيو نهاري، انهن کي ڳولي پيو. جنبو نه جهونجهار، سينهن وڏي ئي ست سين، ڪيهر قلعي وار، هر دم هڻي هٿ سين. جنبو نه جهونجهار، جنبوء جي انهيء گدڙ جي نه جهونجهار، انهيء کي بهادر ڪونه چئبو. سينهن وڏي ئي ست سين، سينهن جيڪو آهي سو وڏي ست سان آهي، وڏي طاقت سان آهي. ڪيهر قلعي وار، اهو شينهن قلعي وار هردم هڻي هٿ سين. اهو پنهنجو جنهن مهل جنگ وارو ماحول ٿو ٿئي ته پنهنجي هٿ سان جيڪو آهي سو هردم ڪنهن به وقت هر وقت معنيٰ هٿ سان پنهنجو هڻي ٿو ماري ٿو جيڪي هن جي آڏو اچي ٿو ان کي ختم ڪريو ڇڏي. هاٿي همت سين هڻي هرڻا هٿ نه ڏي، سامهون اچي جن کي سي نهوڙي ني، ان ڪيهر ڪنا کي ڀڳا ڀاڳين اڀهن. هاٿي همت سين هڻي، هاٿي کي ته پنهنجي همت سان ٿو هڻي، هرڻ هٿ نه ڏي. وري هرڻ وري ڪمزور جانور آهي ته ان کي وري جيڪو آهي هٿ نه ڏي، ان کي نظر انداز ڪريو ڇڏي. سامهون اچي جن کي، سي نهوڙي ني. جيڪي به ان جي سامهون اچن ٿا، انهن کي نهوڙي ني معنيٰ انهن کي زور سان جهلي ۽ ني معنيٰ ناس ڪريو ڇڏي. ان ڪيهر ڪنان ڪي، انهي شينهن کان ڪي ڀڳا ڀاڳين اڀن، ڪي ڀاڳ وارا هجن جيڪي هن کان بچن. ڪيهر ڇوٽو، ڪن ڪرا، ڪنڌ قريبو ڪوهه، ڪر ري ڪرهه نه ٿئي، ڀتريء چٽ نه هوء. ڪيهر ڇوٽو، ڪن ڪرا، هي شينهن ڇوٽو آهي قد جو، ڪن هن جا ڪرا آهن، ننڍا آهن، ڪنڌ قريبو ڪوهه، هن جو ڪنڌ البته آهي ته ٿلهو پر هاڻ انهي کي ڇا ڪبو، قريبو ڪوهه ڇا ڪبو. ڪر ري ڪرهه نه ٿئي، ڪر، ڪر جيڪو آهي سو معنيٰ ڪو نسل هجي، ڪو بنياد هجي، انهيء کان سواء ڪرهه نه ٿئي، ڪا جنگ نه ٿئي، جنگ کٽبي ڪانه، ڇاڪاڻ جو اهي پوء بنيادي جيڪي هوندا، اهي هڪ پهلوان هوندا، سگها هوندا، جيڪي جو نسل اهو هوندا ته اهي ئي جيڪي آهن سي جنگ کٽي سگهندا، باقي هاڻي ائين ٿلها ٿنڀرا ته گهڻي پيا ڏسجن. ته چئي ٿو ڪر ري ڪرهه نه ٿئي، ان جنگ جيڪا ٿيندي، جنگ جيڪا کٽبي سا ڪبي ڪر، ڪر سان، جنهن جو نسل هوندو، بنياد هوندو، ان ۾ وفا هوندي، بهادري هوندي. ڀتريء چٽ نه هو. جيئن چٽ جيڪو آهي سو به ڀت تي ٿو ٺهي، تيئن جنگ جيڪا آهي سا به ٺهي ٿي نسل سان. سڱيڻي ته اوچ سڱيڻي، نيچ سڱيڻي ته ڪرت وراهه، جيلا ڪيهر سي مائٽي، تيلا ڪنسر چڙهي گاهه. سڱيڻي ته اوچ سڱيڻي، جيڪڏهن سڱو ڪرين ٿو ته ڪنهن اوچي سان سڱو ڪر. نيچ سڱيڻي ته ڪرت وراهه. اهو جيڪو نيچ سان سڱو ڪرڻ، نيچي سان مائٽي ڪرڻ، اها ڪرت، اهو ڌنڌو جيڪو آهي سو ورهاء ٿي، اهو فڪر وارو، ورهيه وارو، معنيٰ اهو سمجهو ٿورو تو دائمي فڪر ۾ پئجي وئين، سدائين معنيٰ فڪر ۾ ڳڻتيء ۾ هوندين. جيلان ڪيهر سين مائٽي، تيلان ڪنسر چري گاهه. هي دليل ٿو ڏئي ته جيلان ڪيهر سين مائٽي، جڏهن ته ڪيهر سان، شينهن سان ان جي مائٽي آهي، تيلان ڪنسر چري گاهه. هي ڪنسر معنيٰ ڳئون. هاڻ ڳئون جي جيڪا سا ڪيهر سان شينهن سان آهي مائٽي، هاڻ انهيء ڪري ڳئون جيڪا سا جهنگل ۾ آرام سان کائي پيئي پئي، ڇاڪاڻ جو سڄي دنيا کي خبر آهي ته بابا هيء ڪيهر جي شينهن جي آهي مائٽياڻي، تنهن ڪري ڪو جانور هن جو نالو نٿو وٺي. هاڻي ان تي هڪڙو قصو ائين آهي ته هڪڙي ڏينهن باز ڏٺو ته ٻڪري زخمي آهي ۽ شينهن جيڪو آهي سو هن جي ملم پٽي پيو ڪري، ان جا ڦٽ پيو چيٺي، هن کي حيرت لڳي، سو آيو هن وٽ چي ڏي خبر هي ڪهڙو اسرار؟ ته شينهن ٻڌايو باز کي ته دراصل ڇا جو آئون هڪڙي ڏينهن تڪليف ۾ هوس، هن ٻڪريء جيڪا سا منهنجي مدد ڪئي، اڄ وري ٻڪريء تڪليف ۾ آهي ته منهنجو فرض ٿو بنجي ته آئون به هن جي مدد ڪريان. ۽ اها نيڪي جيڪا آهي سا مون کي به ڪم آئي. ٻڪريء هن کي چيو، مون هن سان نيڪي ڪئي ته ڏس مون کي ڪم آئي نه، ته هن کي صلاح ڏني ته تون به نيڪي ڪر. هاڻ باز کي جيڪو آهي خيال ٿيو ته آئون به ڪا نيڪي ڪريان، سو ائين هلندو وڃي ڏٺائين ته ڪوئو آهي هڪڙو سو ائين درياهه ۾ جهڙو ٻڏي پيو. سو هن جهڙپ ڏئي ۽ هن ڪوئي کي کڻي ڪڍيو. ڪوئي کي ڪڍي وري پنهنجي پکن ۾ جيڪو آهي سو هن کي ويهاري ويهاري ٿورو ته جيئن هي گرم رهي ڇاڪاڻ جو ٿڌڪار هو هيڏانهن هوڏانهن. انهي دوران ۾ ڇا ٿيو جو ڪوئي جيڪو آهي سو هن جا پر جيڪي آهن سي پنگهه جيڪي آهن سي هن کي لڳو ڪترڻ. ڪترڻ لڳو ته هن کي من ڏٺو سنڀالي کڻي چڙهي هي هن ڪوئي ڇا ڪيو هي ته مون چي هن سان چڱائي جيڪا آهي سا ته ڳچيء ۾ پئجي وئي. ڏاڍي هن کي ڏکيائي ٿي، چيائين ڀلا هي مون کي هنن ڪهڙي صلاح ڏني ته تون نيڪي ڪر، هيء نيڪي ڪهڙي چئبي؟ سو وري موٽي آيو هنن وٽ، چيائين سائين واهه جي توهان مون کي نيڪي جي صلاح ڏني. ته هن چيو ته ڳالهه ڪري جنهن مهل هن کي ٻڌايائين ته هن چيو ته نيڪي به ته ڪوئي سان ڪئي وئي نه، معنيٰ ڪوئو ٿيو هڪڙو ڪم ذات ٿيو، نيچ ٿيو، هاڻ انهيء سان جيڪو آهي سو انهيء سان مان ڇا ٿيندو؟ ته چئي ٿو اها ڳالهه ائين آهي ته معنيٰ اوچي سان اوچي نيچ جو جيڪو آهي سو هن ۾ فرق ٿو سمجهائي. ڳئون ماريو گر چڙهي، گر چڙهيو ڳئون کاء. ڪيهر پلاڻي جي سهي ته لونء لاک وڪاء. ڳئون ماريو گر چڙهي، هاڻ ڳئون ماري اٿس انهي کي کائي پيو پر گري پيو، گري معنيٰ چيڪڙاٽ پيو ڪري. جي ڪتو هوندو آهي ان جي اڳيان کاڌو رکيو هوندو آهي يا ٻلو اهي جيڪي اهي جيڪي جانور آهن ڪتي ٻلي جهڙا جيڪي آهن جيڪي لالچي جانور آهن ته انهن جي ڳالهه ٿو ڪري ته اهي جيڪو آهي سو انهن جي اڳيان کائين به پيا پر گرن به پيا. گر چڙهيو ڳئون کائي وريو گريو وري پوء ڳئون کائي پيو. ڪيهر پلاڻي جي سهي ته لونء لونء لاک وڪاء. چئي ٿو اهو ڪيهر جيڪڏهن شينهن پلاڻي سهي جيئن اٺ آهي يا گڏهه آهي ته انهن تي بار ڍوئجي ٿو نه، جيڪڏهن ائين جيڪڏهن اها شيء نه هو سهي وڃن ته هوند هنن جو لونء لونء هنن جو وار وار جيڪو آهي سو لکن ۾ وڪامي. روجهه نه پڪڙجن، متاع جي ماهه گهڻي، ڪجي سڱ شينهن سين، واقعي جي ورن. روجهه نه پڪڙجن، اهو روجهه جهنگلي ڍڳي آهي يا جابلو ڍڳي آهي، جنهن کي روجهه چئبو آهي، جيڪي متا هوندا آهن، ٿلهه ٿلها متارا هوندا آهن. چئي ٿو، روجهه نه پڪڙجن، متاع جي ماهه گهڻي، ڀلائي اهو ماهه انهن ۾ ڏاڍو آهي، گوشت ته انهن ۾ گهڻو آهي، پر اهي نه پڪڙجن معنيٰ انهن سان دوستي نه ڪجي. ڪجي سڱ شينهن سين، واقعي جي ورن، وري به شينهن سان جيڪو آهي سو سڱ ڪجي، انهن سان دوستي رکجي، انهن سان مائٽي ڪجي، جيڪي واقعي سان ورن، جيڪي جن کي هڪل ڪجي ته هو مدد لاء وري اچن. ڪرها جي ڪيهر جا هيڪلائي هلن، اٿن شوق شڪار جو، مارڻ آهين من، ڇڏيو جهنگ مرن، ڪيهر جي ڪرواس سين. ڪرها جي ڪيهر جا، انهي ڪيهر جا شينهن جا ڪرها ٻچا، هيڪلائي هلن، اڪيلا هلن پيا. اٿن شوق شڪار جو، مارڻ آهين من، انهن کي شوق ٿي پيو آهي ته اسين شڪار ڪريون. مارڻ آهين من، انهن جي من ۾ آهي ته ڪنهن کي ڪنهن جانور کي ماريون. ڇڏيو جهنگ مرن، ڪيهر جي ڪرواس سين. انهن ڪيهر جي ڪرواس سين، انهن جي آمد تي يا انهن جي رهائش تي، هي جيڪي مرون آهن، اهي جهنگ ڇڏي هليا ويا آهن. ڪيهر قصد ڪباب سين، مڇي مور نه کاء، جي سينهان سئو لنگهڻي، توء نه لک لکاء، پير تتهين پاء، جت ناهي مجال مرونء جي. ڪيهر قصد ڪباب سين. هي هن شينهن جو قصد، هن جو مقصد جيڪو آهي، هن جو چاهه، هن جي آرزو جيڪا سا آهي ڪباب معنيٰ هن کي گوشت کپي. مڇي مور نه کاء. مڇي هي اصل نٿو کائي. جي سينهان سئو لنگهڻي، جيڪڏهن شينهن سئو لنگهڻن سان، فاقن سان هجي، بکن سان هجي، توء نه لک لکائي. پوء به ذرو لکائيندو ڪونه، ٻئي کي محسوس ڪونه ڪرائيندو ته ڪو هيء بک بکيو آهي. پير تتهين پاء، جت ناهي مجال مرونء جي. هي تتي ٿو پير پائي، پنهنجو قدم اتي ٿو رکي، جتي مرون يا اهڙا اهڙا جيڪي جانور آهن، انهن کي مجال ناهي، انهن کي همٿ ناهي جو انهي جڳهه تي اچن. نينهن، سيچاڻي، سينهن، ٽنهي قصد ڪباب سين. رات کاڌائون ڏينهن، ته پڻ ڀڻن بکيا. نينهن، عشق، سيچاڻي، باز، شينهن، ٽنهي قصد ڪباب سين. ٽنهي کي ڪباب کپي، ٽنهي کي گوشت کپي. رات کاڌائون ڏينهن، رات جو به کائين پيا، ڏينهن جو به کاڌائون. ته پڻ ڀڻن بکيا، معنيٰ رات ڏينهن پيا کائين ته به هي بکيا ئي آهن، هنن کي ڍؤ ٿئي ئي ڪونه ٿو. آهي عاشقن کي ڪاڙهو منجهه ڪريز، جي مٿي وجهي ڳيجهه، توء نهاري ڍونڍ ڏي. آهي عاشقن کي ڪاڙهو منجهه ڪريز، عاشقن کي ڪاڙهو جيڪو معنيٰ هيء جيڪو آهي سو عذاب، درد، منجهه ڪريز، هاڻي ڪريز جيڪو آهي ته هڪڙو پروسيس آهي جيڪو ڇا ٿيندو آهي پکي جيڪا آهن سي هڪڙا پنهنجا پراڻا کنڀ پٽي يا کوهڻ کان پوء وري انهن ۾ نوان کنڀ ڄمندا آهن. اهو هڪڙو ڪريز ان کي ڪريز چئبو آهي. انهي ۾ به درد ٿيندو آهي. چئي ٿو آهي عاشقن کي ڪاڙهو منجهه ڪريز، انهن عاشقن کي ائين درد آهي جيئن انهي ڪريز مان وڃي پکين کي جيڪو آهي سو درد رسي ٿو. جي مٿي وڃي ڳيجهه، توئي نهاري ڍونڍ ڏي. چئي ٿو هيء ڳيجهه ڪيترو به مٿي وڃي پر هن جي نظر جيڪا آهي سا وري به ڍونڍ تي ئي هوندي آهي. ڇاڪاڻ جو هن کي سنئون سڌو کاڌو، ٻيو سٺو کاڌو هن کي وڻي ڪونه، هن کي ڍونڍ مردار کاڌو اهڙي قسم جو جيڪو آهي سو هن جي هوندي آهي ڪوشش. عاشق توء آزار سين، جي مٿي وڃي ڳيج، جي ويٺو منجهه ڪريز، توء سيچاڻي شڪار سين. عاشق توء آزار سين، جي مٿي وڃي ڳيج، هي مٿي جيڪڏهن ڳيج ڪيترو به وڃي، هي عاشق جيڪو آهي سو ڀلي ڪهڙي به صورت حال هجي پر هميشه ئي آزار ۾ هوندو. جي ويٺو منجهه ڪريز، توء سيچاڻي شڪار سين. جي سيچاڻي، هي جيڪڏهن باز جيڪڏهن ڪريز ۾ به ويٺو هجي ته به پنهنجي شڪار سان هوندو. پنهنجو معنيٰ هن کي سٺو تازو توانو شڪار کپي. هن ڳجهه وانگر ڪونهي ته هن کي رکيل مردار ٿيل ڍونڍ ٿيل جيڪو آهي سو کپي. کڻ بورائو باز کي، ڳجهه کي ڏج م ڳل، تون هما ڏي هل، شڪرو ساڻ کڻي. چئي ٿو کڻ بورائو باز کي، پنهنجي باز کي بورائو کڻ، پاڻ سان گڏ جيڪو همسفر کڻ، رهنما رهبر کڻ ته باز کي کڻ، ڳجهه کي ڏج م ڳل، ڏج ڳجهه سان پنهنجو واسطو نه رک، ان کي پاسو نه ڏي، تون هما ڏي هل. هي هما جيڪو آهي سو پکي هڪڙو خيالي پکي آهي، جيڪو ماڻهن جو عقيدو هوندو آهي ته ان جو پاڇو جنهن تي پوندو اهو بادشاهه ٿيندو يا جنهن جي مٿان گذريو ته اهو بخت جو بادشاهه هوندو. بخت معنيٰ جنهن به ڌنڌي ۾ هوندو ان ۾ وڏو بخت وارو هوندو، وڏو ان ۾ ڪاريگر هوندو. ته انهيء هما جي ڳالهه ٿو ڪري، تون هما ڏي هل، شڪرو ساڻ کڻي، پنهنجو پاڻ سان شڪرو کڻي وڃ. شڪرو به هڪڙو باز جو قسم آهي، انهيء جو چئي ٿو مطلب ڳجهه کان پاسو ڪر، سٺي ڪنهن پکيء سان پنهنجو واسطو رک. معنيٰ هي صحبت جي ڳالهه پيو ڪري. کڻ بورائو باز کي، ڳجهه جي ڪج م ڳول. ڊوڙ جنهين ڍونڍ ڏي، رڻ ۾ وتي رول، جو ٻهون پاري ٻول، سو هٿان ڇڏ م شڪرو. کڻ بورائو باز کي، پنهنجو بورائو، پنهنجو همسفر يا پنهنجو رهنما، رهبر، باز کي کڻ، ڳجهه جي ڪج م ڳول، ان کي ڳجهه کي نه ڳول. ڊوڙ جنهين ڍونڍ ڏي، رڻ ۾ وتي رول، جنهن جي ڊوڙ ان جي ڍونڍ ڏي، ان جي وڌ ۾ وڌ ان جي ڪاهه آهي سڄي ڍونڍ تي، رڻ ۾ وتي رول، رڻ ۾ بيابانن ۾ رلندي وتي، جو ٻهون پاري ٻول، سو هٿان ڇڏ م شڪرو، اهو شڪرو جيڪو باز آهي، ان کي هٿان نه ڇڏ، ان جي خوبي آهي جو هو ٻهون پاري ٻول، هو بيوفا توسان ڪونه، بيوفائي ڪونه ڪندو، توسان جيڪي هوندي هميشه نڀائيندو. کڻ بورائو باز کي، ڳجهه ۾ ڳجهه م ڳري لاء، آهي ان انڌيء جي جيسي پاسي جاء، کاڄ اهو ئي کاء، هو جو ڪوت ڪلاب جو. کڻ بورائو باز کي، باز کي پنهنجو بورائو رهبر کڻ، ڳجهه م ڳري لاء، پنهنجي ڳجهه کي پنهنجي ڳلي سان نه لڳاء. آهي ان انڌيء جي جيسي پاسي جاء، انهيء انڌيء جي جيسي پاسي ڍونڍ جي پاسي جاء آهي، ان جي سدائين نظر ڍونڍ تي آهي. کاڄ اهو ئي کاء، هو جو ڪوت ڪلاب جو، جيڪو ڪتن جو کاڌو آهي، اهو ئي هي کاڄ کائيندي آهي. وائي، اوٺي مٿي لڪ، مون ٻاروچا ڀانئيا. هي جيڪي اوٺي جيڪا آهي سو لڪ تي، مون ٻاروچا ڀانئيا، مون سمجهيو ته اهي ٻاروچا آهن. معنيٰ پنهونء جا، پنهون يا پنهونء جا ڀائر يا پنهون وارا همراهه آهن. تازو پير پنهونء جو، نه ڪنهن جهوريو جهڪ. هي پنهونء جو پير تازو پيو ڏسجي. جهڪ به ڪنهن نه هن کي جهوريو، ڪنهن هن کي جهڪ يا واء جيڪو آهي سو هن کي جهوريو ڪونه، هن کي ڊاٺو ڪونه. مون کي ڇڏي هليا، ڌڙ ڌڻيو تنهن ڌڪ. هي مون کي جيڪو ڇڏي هليا آهن، اهو جيڪو مون کي ڌڪ هڻي ويا آهن، انهي منهنجي ڌڙ کي ڌوڻي ڇڏيو آهي، لوڏي ڇڏيو آهي. ڪان ڪوهياري جو هنيو، رئاڙيس انهيء رڪ، انهيء رڪ جي ڪان، جيڪو رڪ جو تير جيڪو آهي، جيڪو ڪوهياري مون کي پنهون هنيو آهي، انهيء مون کي رئاڙي ڇڏيو آهي. آغا عبداللطيف چئي، مون کي هادي ميڙيئين حق، اي آغا، اي الله سائين، عبداللطيف ٿو چئي، مون کي هادي ميڙيئين حق، مون کي رهبر ملاء، حق جو رهبر مون کي ملاء. والله اعلم. شينهن ڪيڏارو سرو پورو ٿيو. مهرباني.